Ara beeshisa manchotun idon nuas fora jagoy bosoro eng motto tetala onarara azia idon nuas kenguru forode yat koradium auto ara niyot korium nuaitu an usalliya lillahi ta'ala rakatai salatil eid al-fitr ma'a sittati takbirati واجب الله تعالى اقتديت بهذا الإمام متوجها إلى جهة الكعبة الشريفة الله أكبر إنون يود باندي بعد على صنع فريوم سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك فجول مترسونا أرا ومن سافي تيموتو ولدا تبير باندي بو أرا فما تيماتي ولدا تبير باندي توريكا الله أكبر الله أكبر الله أكبر تيموتو ماده أتور باندي بلايم إيمان سافي سورة فاتحة رفوريبو سورة فاتحة رفوري بعد أرجع سورة فوريبو فجول متر ركوع جايوم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمي الله لمن حمده ربنا ولك الحمد يبقى فوري على جازين بوي فوري سجدت الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى أرى إن لو رأيتم الله أكبر وري بعدها أما التسجد زيهم أما التسجد توقره وري دايم بيموري الله أكبر وتي وري بعد داسه أرى إن لو رأي أتورو راكيوم راكي بعد داسه إيمان سبه سورة فاتحة فريبو سورة فاتحة فري بعد داسه أروقا سورة ميلايبو أروقا سورة ميلاي بعد داسه أما تو تيموتو كي غريبو أولدا تبيرو بانديبو الله أكبر الله أكبر الله أكبر تيموتو جينا تيموتو ساد موتو ماده الله أكبر هنا يرى ركوع غري بعده سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم تيموتو غري بعده سجدة যাইবো سجدة غري بعده দাসে আত্তাহিয়াতু মাদে বইয়ার দাসে সালাম ফিরা গেলাইবো ইমান সাহেব সালাম ফিরা بعده দাসে আরা নজাইম বই ইমান সাহেব সালাম ফিরা মতর খুতবা ফুরিব আরা তে হামাকা খুতবা ফুনা ফুরিব খুতবা ফুরি بعده দাসে অনরা একজন মাবজু সাইবা তো بعده দাসে একজন মাব করি দিবা এদুরো মাদে দাসে বেশি ইজি nuas kala arate fora jagu detala duko jagu detala onarare yaturari assalamu alaikum warahmatullahi wabarakatuh